اس منگیر زو ڈپٹی کمشنر صاحب تھا کمشنر صاحب تھا او دا ٹول ڈیٹیل ہوتا خوئی دا زوان زوان سارا بھی آئیو دا ظلم دا ٹولو جسمرا بزنس مین دی ٹولو کے مظلوم خلق مویو حلال خور مویو دا خلق و زندگی بچ کولو والا اللہ نباد مویو کا ڈاکٹران فرض کیا یو پریسکرپشن لکھی اور منہ دس ہزار دو نمبر ہی کہوں خلق و زندگی سارے لے بھی منہ کہوں نو مطلب دار ہے جی منگ ہانس لی پر کار کہوں ہی چاہتا ضرورت نشتا اور ہی چاہ طاقت دار نہ منو دہی چاہ بدمشی نہ منو جی اگر راشی اور ماتا دی ہوئی دکان برکا کا نظر سیل کہوں ہم اور نہ رہتا سارا ڈرگ انسپیکٹر دی اور نہ دی چیف بھی لاہور روزانہ تھا سو مزاق جو کرے تھا ہم پتے بانے اکتفاد مو ڈی سی صاحب تو ارزو ڈی سی صاحب سارا خبر خبر کہوں ماؤ سارا محکم کری دا تاسو ایبسنس کے تاسو غیر موجود کی زبر غلے ہوں ماؤ سارا خبر کری دا دا جاپے ہی اس اختیار نشتا جسو نہ پورے دا ہیلتھ والا ڈپارٹمنٹ والا خلق تاسو سارا نبی تاسو زمونگ انتظار ہو کئی جنرل سیکرٹری صاحب انہوں دا کم مو سارا جدا علاقے صدران دی دا دے را جمشی اور مو جی کم دا ڈپٹی کمشنر اول با کمشنر صاحب تا ارزو ڈپٹی کمشنر تھا نا جو اول کمشنر صاحب تو ارزو آگے نہ بعد تاسو عزت طریقے سارا کم خبر ہے عموماً اللہ نہ بیا بتا سو پر پر کاروبار تھا صحیح ٹھیک شو کنا اندازی کے کہ نہیں جو پتہ لگی ادے چوک کے کہ نہیں مو رضو 10 15 20 منٹ ہے چلو چلو